ییلی منز چھ یاد پیون مژ نندر یہ آخرت تہ قبر واللہ اگر نندر چھ یاد من آسان اس گاڑی مز پکن بہ پن ساتھین ست پتہ چھ تلان آخرت کھ مے دل گھن تم سات چڑھا غمگین دپان چھس خبر لکن کیا مے متعلق خیال مگر بل الانسان علی نفسہ بصیرہ پریت کا انسان پنس پانس پانے گواہ بہ کوتا گنہگار تو عیبدار چھس اگر یہ کمزوری آسی سہل تھی تھی مے ہی گنہگار بہ تہو گنہگار مگر یہ برہ کن محمد رسول یل اولین آسن برہ کن یل تختس پہ آس پان جاہو جلال وول معبود برحق اللہ یوم تبل السرایا یم دو یم ساری راز پھٹج یم دو نس آس طاقت چھپاؤ مگر امس مومنس شرف امس ترائے پن چادر پہ پروتکار تھک نا اس یہ چادر پہ پتہ نس برہ کن کنس تل ونس پروردگار اللہ کت تل ونس دپس ہتھا یہ کورمت یہ گناہ پروردگار قال نعم عرش والی مے یہ گناہ یہ کورمت یہ گناہ عرش والی اوے مے یہ گناہ حدیثس مجھ شاہد بس لج تھر ون تل چادر شاید ون کا شاید لکن نش رسوا مجموعہ سندر رسوا عرش والی تم دوج رسوائی نش دیز نجات دنہچ رسوائی نش دیز نجات تم دو کی پھسن نش دیز نجات تھر لگس یل برہ کن این یم عاب یم کبیرہ تو صغیرہ گناہ پرور بس بس تھر ون کیا سا بنے بہس واز پڑھن لکن بہس تبلیغ کر لکن مگر اگر مین اصل نین درائے بہس بت ہت گس بہ کیا ون تم یمن مے واز یمن مے تبلیغ کورمت بہ کیا ون بہ کیا رب دپس چھیا یہ کورمت عرش والی اوے کورمت سر سیدھی جواب رب دپس بوز مے دنیاس مز تہ پرد کور بوز خوشخبری یت تہ کری پرد پر یت تہ کری سطر پوشی پر نور امن با ایمان دچھن تہ دچھن یہ کمی کمی آس نماز بن سورہ بقرہ تو سورہ آل عمران بن نور صدقہ بن نور خیرات بن نور یم ایسو کر ماہ رمضان چھنا یہ نول توے کو توے استقبال ہے یل صدقہ کرو خیرات کرو یل نماز پڑھو یل تلاوت کرو اد بن نور یکدم چلی من کرک میر کمن با ایمان یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء کیا ون ربا نور پوشنائز شرح کوتا چھ اتر اللہ شرح گو پروردگار یتنی وتے گھ چھت تو تام پوشن زی یوتام جنت دس داخل کرک وتے گھ نور چھت